السلام عليكم ورحمة الله وبركاته. كسر دوار دي 20 تحنا مادة حساب طبعا كسر دوار 20 إكسس كا أما لا يلقى صدق ليه تضوا أما 3.7 شابتر كصدحات probability. السؤال صدحات يعني سوقها نروح لوري إباك التينيس باقي يا وح كجرا تاني سويتس طبعا حب أو نعنا of these six are كواس وليح كم إذا أيهين red and four is green أفرنا أيهين أيهين green أفر وغرين سيسنا وريد اوكي مركو حلو يري نصر قبل الليلة تيكس وحي قاعدة سويت اي قاعدة اترن بولي بسي ان لو ميل دين عشوائية ان ايتس ايت كدي من واي عمتاي فايسا سيدوك اللي دين تيكس ايضا وحي قاعدة سويت اترن بان ايتس واي عمتاي لور اوكي مركو سوالا سو سوالا لقوي دي وحلقو صور 3 دياجرام 3 دياجرام مركو سواش كوزو حلقا رو انا لما يستر تو كمبليت لما يستر دا 3 دياجرام سواش كالنو حي تواحا سواش الربابيليتيغا and they both takes green so لو ذا يكون قاعدة كران green sweeties and سواش كالو لبان نوحي تاي they take sweeties of different colors يكون قاعدة كران نعم عليك الدوان أو لا كل هذا كل الدوينين أوكي مركز وإيش كود واحد نلا هذا هو كومبليت وهذا ما يستريننا هاد سوافيري وهذا ما يستريننا أوكي سيد الله ما يستريننا ما إيش هاد سوافيري أوكي برانش كان واحد أسكال هيد كمال بسي وسيج سوفتين برانش كان جرين أسكال جرين مركز ما قوي جرين وفور سوما أنت ويكون غنيسا فور أوفتين فور أوفه تين يكون غنيسا أوكي فور أوفتين ما إيش هم فيري مركز هيد كي أنت لور أنت هيد واحد وسيج سوفتين أنت واحد الجليه 5 over 5 over 5 over 5 9 اوكي ماشي جرين كان فيري جرين كان ما قاهيسه ما قال جرين رين هذه لا بخداي نصر جرين هذه ان لا بخداي فايس ماشي واحد كجير 6 جرين صح واحد كجير 4 4 جرين هذه جرتها لكن سامبل سبيس كي 9 الا حبت ردها لا قاعد سوما اوكي ماشي اسك فيري ماركه سيده كل ماشي فيري جرين يا رد يا اسراعي جرين كو هو 4 اوف 10 رين كانونا هذه جرين اي لا بخداي لعل نصر اي لا بخداي جرين ان ريدنا اي ربط اني فايس بعد ريد كي منو سقامين وانت سوى سيجس لكن سامبل سبيس كان سقاما الا حبط جرين اللي بعشوا 9 اوكي جرين كان نمبر فيري جرين كان جرين جرين اسرع جرين هدي لا بحي جرين كي كلا دو حبا كان سقاما افر جرين اهي سوما انت حبا ري 3 جرين سامبل سبيس كان حالا كان مقناه 9 اي ونقنا ماركا اسكا الى ماركي لي يرادو ريد يا ريد سامبل سبيس كان يو تيرادو حبا كان سقاما يا لكن ماركي لي يرادو ريد يا جرين سامبل سبيس كان سقاما لا با جرين سيدو اكثر مهام سقاما midwal bahala laga jira kor iyo hoos sample space inuu xubaha kan isqaamay tiradii oo sweetska miri xubaha kan isqaamay ila xubaha dii la qaatay lagu suuciin magtwaal waxaan waa without replacement sawta markii xubad la qaato la cunay lagu suuciin wax la cunay soo laabay soo maan marka iska ilaali events kan oo aan wax loo yaqaanaa independent events waan iyo waan independent isku tiisay oo kala madax banaa waay okay marka aad maxay noqon doontaa meeshan dependent events waa no independent ma dependent events waa nacdooyin isku tiirsan saameyn isku yelaa macnaha ila sample space ka halka go'soma okay marka hadda waxaan ka jawaabaynaa su'aalaha ayaan ka jawaabaynaa la weydiyay hadda waa wada buuxnay 5 over 9 iyo 4 over 9 iyo 6 over 9 iyo 3 over 9 oo isaas intaas ayaan buuxnay iyo kan marka waxaan galinaa hadda su'aalina loo diray si fudud ayaan jawaab karnaa su'aalina loo diray si fudud ayaan jawaab karnaa tii kood waa ka jawaabnaa hadda tii kood waa ka jawaabnaa oo complete ka ahayd tawaa ka jawaabnay waxaan hoos dhigay b waxa soo shaqay probability marka waxa laga rabaa b qaybta both takes green sweet labadoodu ay ku qaadan karaan green hada waxa fiirada meel green green ay israaceen waa kana sooma waa mid kan iyo mid kan labaas ay green israaceen sooma labaas ayaa green islaam ka su'aasha a halkaas ayaan u jawaabay su'aasha qaybteeda b qaybteeda koowaad su'aasha b qaybteeda koowaad ayaan ka jawaabaynaa okay marka waxaan leenahay meeqa waaye waxa laga rabaa probability ga labadoodu ay ku qaadan karaan green GG aan soo gaabay markaa isku dhufanaya labada probability isku dhufanaya inta waxay noqonaysaa 4 of 10 oo lagu dhuftay 3 of 9 3 of 9 labada probability ayaa isku dhufanayna kadib maxaa soo dhibi doona waxa ku soo bixi doona laba hadda isku dhufato waa 10 iyo 2 oo loo qaybiyay 9 10 iyo 2 loo qaybiyay 9 10 iyo 2 loo qaybiyay 9 10 iyo 2 loo qaybiyay 9 hadaa arto isku sii fududay kartaa والله نعم بحاول قيمي كرتا هاو قيمي كرتا
سؤال شيء حنقدم مرة قيبتي للبعض أيام قد بيا قيبتي للبعض أيام قد بيا مركّة طبعاً نوصل بحدا توقف في 15 أوكي قيبتي للبعض أيام قد بينا مركّة قيبتي للبعض محل قد مركّة أتسكى فيري وحال ربع إني قاطع different colors مركّة ما لك صور different colors واستعمال إسا كل محاكمة هذا السؤال لبر لما أقوله واسكوميت وحال ربع different colors red يوحن قاضنا يا green وقاضنا يا وحن كلو قاضنا يا ماشان أيضا أنا سدوا كله different يا green كلا أنت نقول جيرة لبعضنا وقاضنا يا أوكي بس كلو هرمين توقف فيرنا أوكي مركّة بروابيتي تيجي بحنا قاضنا ماشان أتسكى فيري بروابيتي of green يا red كلو هرمين لا لبعض برانشي لبعض برانشي كليين